إخوان الأخوات، السلام عليكم. نتمنى يكون الجميع بخير وعلى خير بصحة جيدة. هاد الليلة بغيت ندير واحد الفيديو على واحد الموضوع، هو لا كوتيزاسيون مينيمال. بغيت نشوفوها مجموعين ونشوف شنو كيقول المدونة الكود جينيرال دي زامبو حول لا كوتيزاسيون مينيمال ونفهموها. لأن في بعض الأحيان، وأقول مرة أخرى، ماشي الناس اللي مختصين، ولكن في بعض الأحيان سير الريزو سوسيو وفي تي جروب كيتقال أشياء وفي لي طو وفي المانيير دو كالكيلي كيفاش إلى آخره. إذا من الأحسن نرجعو لكود جينيرال دي زامبو نشوفو شنو كيقول حول هاد القضية ديال لا كوتيزاسيون مينيمال، وبالضبط شنو كيقول الكوتيزاسيون، يعني شنو كيقول لو كود جينيرال دي زامبو هو الصحيح. ميمكنش ناخذ شي حاجه اخرى بدون لو كود جينيرال دي زامبو. بطبيعه الحال يمكن نستعنوا بنوت سيركيلير اكسبليكاتيف اللي كيفهموا كيشرحوا كاكثر باش يفهموا اي واحد يفهم من خلال دي زيكزامبل. ولكن اليوم احنا بغينا نمشيو لو كود جينيرال دي زامبو ونشوف شنو كيقول حول هذا الموضوع. بالطبع لا كوتيزاسيون مينيمال هو الفصل 144. شنو كيقول الفصل 144؟ كيقول لك لا كوتيزاسيون مينيمال en matière d'impôt sur les sociétés, d'impôt sur le revenu et titre de revenu professionnel et agricole. حدد أنه كيتعلق بالضريبة على الشركات والدخل فيما يخص لي روفوني بروفيسيونيل اي اغريكول. حدد المسألة شكون اللي مختص. بطبيعة الحال ما غنتعرضوش لي كوتيزاسيون مينيمال سيغ لي بروفي موبيليي ولا هاد المسائل، غنبقاو في هاد فقط في هاد لي جوج ديال لي كوتيزاسيون مينيمال، وبالاحرى وحده اللي كتعلق بلي ريفونيو، يعني لامبو سيغ لو ريفونيو، والاخرى en matière d'impôt sur les sociétés. شنو هي لا كوتيزاسيون مينيمال؟ لا كوتيزاسيون مينيمال بعد الفصول اللي كتعلق بها باش تفهموها مزيان هو الارتيكل 144، ارتيكل 9، ارتيكل 89 اللي كيتعلق بلي ديديكسيون ديال التيفيا وارتيكل 91. غيقول اكثر الناس يقولوا علاش ارتيكل 89 91 فقط، لان كيحدد الناس اللي يمكن يكون عندهم لا كوتيزاسيون مينيمال موجودين في هذه الفصول. نمشيو للديفينيسيون. La cotisation minimale est un minimum d'imposition que le contribuable soumis à l'impôt sur les sociétés ou à l'impôt sur le revenu sont tenus de verser même en absence de bénéfice. الأدنى ديال الربح ضروري le contribuable assujetti à l'impôt, qu'il soit شركة ولا l'impôt sur le revenu، ضروري يخلص هذا المينيموم. ضروري واخا عنده العجز، واخا عنده absence de bénéfice. Quand il y a absence de bénéfice, soit il n'y a rien, soit un déficit. Mais en général, il y a un déficit. Un grand nombre de sociétés au Maroc n'a qu'à déclarer. Le montant de l'impôt dû par la société autre que les sociétés non résidentes imposées forfaitairement conformément aux dispositions de l'article 16. Celui-ci ne peut être inférieur pour chaque exercice, quel que soit le résultat fiscal, à la société concernant la cotisation minimale. شنو كيقول القضيه؟ ان في الفصل 16 كيحدد الشركات الاجنبيه نون ريزيدونت اللي ماشي ايضا لا كوتيزاسيون مينيمال اللي كيتعلق بشركات اللي عندهم دوميسيل فيسكال في المغرب. اما اللي نون ريزيدونت العفو هادو ما كيتعلقش بهم، لان كيتكلف بهم الفصل 16 اللي ما نهضروش عليه اليوم، كي سون امبوزي فورفيتورمون. هذا يمكن اللي شي واحد باغي على هذا الموضوع يمكن نقولها ونديروا عليه شي فيديو على هذا الموضوع ديال الشركات اللي ne sont pas résidentes et qui sont imposées forfaitairement. Le contribuable soumis à l'impôt sur le revenu selon le régime de résultat. هو كيحدد اكثر شكون هذاك اللي كيتعلق بلامبو سيغ لو ريفوني. ماشي اي واحد، ماشي لو فورفيتير، ماشي لو كونتريبيسيون اللي غتولي لو كونتريبيسيون بروفيسيونيل يونيك، ماشي كيتعلق بهاد الناس، لا كيتعلق فقط اللي كي سون سومي واحد لو ريجيم de résultats nets réels et des résultats nets simplifiés. Le contribution à l'impôt sur le revenu selon le régime des résultats nets réels ou des résultats nets simplifiés sont également soumis à une cotisation minimale au titre de leur revenu professionnel ou agricole
se rapportant à l'année précédente. Il va de soi كيتعلق بالسنة الماضية. بطبيعة الحال ما يمكنش كيف قلت لكم لي فورفيتير ولا لي كونتريبيسيون اللي عندهم لي كونتريبيسيون بروفيسيونيل اللي اصبحت منذ لاني بيدجيتير 21 2021 هادو لا. ولكن دو ميم اون سي كونسيرن لي سوسيتي نون ريزيدونت فقط لي كونتريبيابل اللي عندهم ان كونتابيليتي ريجيم نت ريال ولا لو ريجيم نت سامبليفيي. باز دو كالكول دو لا كوتيزاسيون مينيمال. كنمشيو لا باز. علاش غيتحدد؟ La base de calcul de la cotisation est constituée par le montant hors taxe. C'est très important. Parce que il ne faut pas faire le chiffre d'affaires يعني TTC. ولكن فقط ديال hors taxe. C'est la valeur ajoutée des produits suivants. Le chiffre d'affaires et autres produits d'exploitation. Visé à l'article 9. تمشي l'article 9 وتجبرهم كاملين. Les produits d'exploitation constitués par le chiffre d'affaires, les variations de stock, les immobilisations, les subventions, les autres produits d'exploitation l'Europe. إذن باش ما نتعطلوش في هذا الفصل 9 لأن فيه واحد مجموعة A1 5 A B1 2 3 A4 في واحد مجموعة. إذن لي برودوي فينونسيير كاع المدخولات اللي كاينين بطبيعة الحال كيكون داخلين في لا باز امبوزابل. نرجعوا للموضوع ودابا عقلوا على لارتيكل 9 سيروا عنده وبطبيعه الحال غتجبروا كاملين اللي عليه. لي برودوي فينونسيي فيزي على لارتيكل 9 توجور لارتيكل 9 كاين دي برودوي فينونسيي في لارتيكل 9 بي في ديال ا بي او 2 3 الى اخره. اذا كلشي هادشي غتجبروه في هاد لارتيكل 9 و لي برودوي فينونسيي ومن بعد لي سيبفونسيون ايدون ريسو بار ليتا اي كوليكتيفيتي لي شي مساعدات كذلك من الدوله والجماعات المحليه. كلشي هادشي كذلك كيدخل في اكزونيراسيون دو كوتيزاسيون مينيمال. القانون حدد في الارتيكل 144 سي لي زوكزونيراسيون. لي سوسيتي اوتر كو لي سوسيتي كونسيسيونير دي سيرفيس بوبليك sont exonérés de la cotisation minimale. Donc les sociétés, les concessionnaires des services publics ne sont pas exonérés. Sont exonérés. Tel que prévu au ci-dessus, prévu 36 premiers mois suivant la date du début d'exploitation. Donc les sociétés عندهم pendant 36 premiers mois. À partir de leur état de déclaration d'existence, les 36 premiers mois, ils sont exonérés. Bien sûr, l'exception autre que les sociétés concessionnaires de services. Toutefois, cette exonération cesse d'être appliquée à l'expiration des 60 premiers mois qui suivent la date de constitution des sociétés concernées. يعني cesse كتوقف à partir du jour où il n'y a pas aucune activité. Aucune activité n'est constatée. Toutefois, cette exonération cesse d'être appliquée à l'expiration des 60 premiers mois qui suivent la date d'expiration de la date de constitution de société concernée. Les contribuables soumis à l'impôt sur le revenu sont exonérés pendant les 3 premiers exercices comptables. Donc, les 3 suivants, la date du début de leur activité professionnelle ou agricole. Les contribuables qui les 3 premiers exercices. Donc, هنا كيهضر على l'exercice ما كيهضرش على en général l'exercice فيها une année. Cependant إلا كان بدا في النص راه ما يمكنش يستافد. مثلا سيبوزون بدا في جو سي با موا في مارس ولا في افريل ولا في ماي راه غيستافد غير ب 6 شهور وهذاك كيعتبر اكزرسيس. غير الا دير ان اكزرسيس ا شوفال دون سو كالا سي اوتر شوز. مي باغ كونتر الا دار حتى لا فان دي موا غيستافد اقل من 3 سنوات. اون كا دو ريبريز دو لا ميم اكتيفيتي ابري une scission ou une cessation partielle ou totale, le contribuable qui a déjà bénéficié de l'exonération précédée ne peut prétendre à une nouvelle. D'abord, il y a مثلا une scission ou une cessation d'activité partielle ou totale, mais il ne تستفد. قد يوقع une scission, c'est déjà le premier à bénéficier, le premier à arriver. L'exonération pendant les 3 années, mais il ne partielle ou totale. Mais il ne تستفد. Les personnes ayant souscrit à la déclaration de cessation temporaire d'activité prévue par les dispositions de l'article CADA sont exonérées du manuel. Donc, les cessations sont exonérées. Taux de la cotisation minimale. Le taux de la cotisation minimale est fixé de 0,50%. Toutefois, ce taux
est porté à 0,60 lorsqu'au-delà de la période d'exonération visée, ci-dessus le résultat courant hors amortissement est déclaré négatif par l'entreprise au titre de 2 exercices consécutifs. Une fois l'exonération ديالك تسالت pendant les 36 mois, ولكن durant 2 exercices consécutifs, pardon, كتديكلاري نيجاتيف هنا كتطلع ل 0,60%. اوكي يقول لك 0 au titre de 2 exercices consécutifs, 0,25% pour les opérations effectuées par les entreprises commerciales au titre de vente portant sur les produits. هتشوفوا هادو كاملين شوفوهم le gaz, le beurre, la farine, etc. 6% pour les professions définies aux articles 89, 1, 2 et 91 6. هنا غنمشيو لهادو هي les opérations effectuées dans le cadre de leur profession par les personnes physiques ou morales, quel que soit le chiffre d'affaires réalisé au titre des professions de avocat, interprète, notaire, les adoles, huissier de justice, architecte, métier vérificateur, géomètre, topographe, ingénieur, conseil, expert, إلى آخره. كل شيء هادشي هادو ما يمكنش يكون عندهم الطون أقل من 6%. كنمشيو نفس لي زوبيراسيون بورتون هذا في الفصل 91 6. Les opérations portant sur les prestations fournies par les médecins dentistes, masseurs, kinésithérapeutes, orthopédistes, هذا شويه قاصح orthophoniste. enfin هذا اللي كيكون الكلام ماشي هذاك هو كيعدلوه الدراري الصغار باش يهضروا ينطقوا بلي زالفابي نيشان. Les infirmières, herboristes, sages-femmes, exploitants de cliniques, maisons de santé ou de traitement, كلشي هادو bien sûr هادو راه كاين vente portant sur les appareillages spécialisés destinés. دابا غتمشيو للفصل 91 6 وتجبروا واحد لا ليست كامله د الناس اللي خص ضروري يخلصوا شحال 6%. Le montant de la cotisation minimale, même en l'absence de chiffre d'affaires, ne peut être inférieur à 3 000 dirhams pour le contribuable à l'impôt sur les sociétés. Donc une cotisation minimale, ضروري الوخا عندك chiffre d'affaires قليل ويضربوا في لو طو ديالك كي فو كوريسبون وخرجت مثلا قل من 3000 درهم ما يمكنش ضروري من 3000 درهم بار موا سي لو مينيموم بالنسبه للشركات. 1500 dirhams pour les contribuables soumis à l'impôt sur le revenu au titre de revenu professionnel déterminé selon le régime des résultats nets triels ou celui des résultats nets simplifiés, ainsi que pour les contribuables soumis à l'impôt sur le revenu au titre de revenu agrégé d'après le régime des résultats nets réels. Donc الناس اللي impôt sur le revenu ما يمكنش واخا le revenu قليل واخا ما كاين والو راه 1500 درهم ضروريه 1500. اذا سي امبو سيغ لو ريفوني في لو ريجيم نيت ريالي سامبليفي 1500 درهم هي المينيموم ديال لي سوسيتي راه 3000 درهم. ريغولاريزاسيون دو لا كوتيزاسيون مينيمال. نمشيو لا ريغولاريزاسيون دو لا كوتيزاسيون مينيمال. La cotisation minimale est imputable sur le montant de l'impôt sur le revenu. Toutefois, lorsque la fraction du montant donc منين كتخلص وفي الاخير كتجبر عندك ان امبو سيغ لو ريفوني سيبوزون 200 وانت خلصتي ديجا خلصتي درتي لي فراكسيون مثلا وخلصتي بانه خلصتي لا كوتيزاسيون دو لوردر لا الفراكسيون بور لي سوسيتي درتي مثلا خلصتي في لا كوتيزاسيون مينيموم 40 دونك ما تبقى لك شنو بقى لك تخلص 60 بارابور ل 100. هذا جي بري ليكزومبل دو 100 باش تفهموا. بطبيعه الحال lorsque la fraction du montant de l'impôt sur le revenu correspond au revenu professionnel, au revenu agricole par rapport au revenu global imposable du contribuable s'avère inférieur au montant de la cotisation prévue ou à ci-dessus la différence acquise au trésor. ولكن كاين الحالات اخرى انها لا كوتيزاسيون اللي خلصتي منين كتكالكيلي لامبو ديالك كتجبر راسك بان لامبو صغير على لا كوتيزاسيون. اي با لا كوتيزاسيون ريست اكيز لا ديفيرونس بليتو
لا ديفيرونس ريست اكوز، لان ما يمكنلكش تخلص واحد لامبو قل من لا كوتيزاسيون مينيمال اوبليغاتوارمون لا كوتيزاسيون مينيمال، وبالتالي هذيك لا ديفيرونس اللي كاينه بديك الشيء اللي خلصتي في لا كوتيزاسيون او في لامبو اذا لصالح لو تريسور ريست اكيز. لان في هذه الحاله ملي كيكون لا كوتيزاسيون كبيره على لي زامبو كياخذوا لا كوتيزاسيون. هذا سي كوتيزاسيون مينيمال en matière d'impôt sur le revenu au titre des profits fonciers. علاش قلت لكم راه كاين بزاف ديال لي كوتيزاسيون، بالتالي هذه ما نديروهاش، نخليوها مره اخرى. نحاول ما نشرحوا شويه لا كونطابيليتي ديال هاد لا كوتيزاسيون مينيمال كيفاش غديروا ليها. نذكركم بلي زارتيكل 144 ارتيكل كوتيزاسيون مينيمال، ارتيكل 9 برودوي امبوزابل، ارتيكل 89 اوبيراسيون اوبليغاتوارمون امبوزابل، ارتيكل 91 اكزونيراسيون سون دروا ديدكسيون. انا غتجبروا لي بروفيسيون اللي كيخلصوا 6%، لي كريتير كونطابل لو كوتيزاسيون مينيمال. كتمشي لو كونت 6705 امبوزيسيون مينيمال انيال دو سوسيتي، وكتمشي لإيتا امبو سيغ لو ريزلتا. هادي كنوجدوهم هنا 67 ها هي امبوزيسيون مينيمال انيال دي سوسيتي، وهادي كتمشي ل 44 بيان سور ديال امبو ديال 4453 ايتا امبو سيغ لو ريزلتا. كدير الطريقه ديالك بهذه الطريقه امبوزيسيون مينيمال انيال دو سوسيتي، ها هي ايتا امبو سيغ لو ريزلتا. شنو كتسلك الدوله كديرها وكتسجلها في ليشا كونطابيليزاسيون دو لا بريليفمون دو كوتيزاسيون مينيمال. كتشد بنك كتخلص هذاك ليتا امبو في الديبي، ولا بنك في كريدي انت درتي لا كوتيزاسيون مينيمال. Et comme vous avez déjà versé des acomptes provisionnels de l'impôt sur la société, les sociétés, il faut enregistrer une écriture de la compensation entre le compte 3453 à compte sur impôt اللي خلصتي au compte 44 état impôt sur le résultat اللي جبرتي، وبالتالي تجبر لا ديفيرونس بيناتهم. اما انت اللي خلصتي فوالا غدير في الكونت 4453 دير ايتا امبو سيغ لو ريزلتا في الدي بي، وباش بلو مونطون ديال 3453 كونت سيغ امبو سيغ لو ريزلتا. وهاد لا كومبونساسيون كتظهر لك واش لي زاكونت سون سيبيريور لامبو ريال ابري لو كالكيل ولا العكس. في حال لي زاكونت اللي سيبيريور كدير لي زومبيتاسيون دون لي زاني سويفونت اللي غيجيو قدامك في حدود واحد المجموعه ديال السنين، 3 سنوات كنعتقد 3 سنوات. هادشي نكتفوا بهذا القدر. تبارك الله عليكم ونشوفكم مره اخرى.